السلام عليڪم ڪماند هڪ نهايت ئي بهترين فصل آهي منهنجي نظر نگاهه سان ڏسجي ته تمام سٺو فصل آهي هاڻ ڪمند جي پوکي جي باري ۾ زمين جي تياري جي باري ۾ ته پاڻ ڪڏهن تفصيلي ويڊيو ٺاهينداسين توهان دوستن سان ان حساب سان به ونڊ ڪنداسين زمين جي تياري آهي کاڌ خوراڪ آهي ٻج جو انتخاب آهي. بهرحال هينئر جيڪو مسئلو ڪماند ۾ هلي پيو اهو آهي مرض جو. تمام وڏي پئماني تي ڏکڻ سنڌ ۾ ته تقريبن هر جاء تي ڪماند ۾ مرض لڳي ويو آهي. اسان پنهنجي تجربي جي بنياد تي چون ٿا ته لميڊا ۽ تالسٽار ايف ايم سي جي لميڊا وٺو ايف ايم سي جي تالسٽار وٺو ته ڪماند کي پنجن ڇهن ڏينهن جي وقفي سان تڪڙا تڪڙا ٻه اسپري ڪيو انشاء الله توهان کي تمام سٺو رزلٽ ملندو هي ڪماند توهان جي سامهون آهي هي منڍو آهي ٻيو سال آهي هن جو تمام بهترين فصل ٿيو آهي.